السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے عبداللہ خان؟ ٹھیک دعا الحمدللہ، تیرا کیا حال ہے؟ خوشی، زور دا الا یار۔ ٹھیک ہوں، سیٹو وزن اتے ڈرمبی دا ہے۔ کیا اے کیڑھا بیج ہے یار، ورائٹی کیڑھا ہے؟ 33 ہے۔ FH 333؟ ہاں۔ اچھا، اینکوں اے سپرے کریندا پئیں؟ ہاں۔ سپرے اے گند والا؟ گند والا ول ہے، چبھڑ ہے تھی ڳیا، مثالے تلا شلا ہے، وسا ہے۔ اچھا یار، اینکوں تے اے گلائفوسیٹ سپرے کریندن، اے ولا واڑ تے نہیں سڑدے، توں کیوں اے کپاہ کیوں لاتی کھڑیس؟ خطرے کنے پہلے دفعہ آیا کھڑے، متاں ہی سڑ ونڄے۔ اچھا، اچھا۔ ݙر کنے، بھاؤ کنے۔ اچھا، ݙر کنے، اوویں واڑیں کوں کجھ نہ کریسے، توں ٹینشن نہ کر۔ ہاں۔ ماشاءاللہ یار، واڑ زبردست تھئے پئن، اے 333 ایݙے ݙیکھ گھنو سئیں تساں۔ ٹھیک ہے۔ اے پھل شل کیویں لاتی کھڑن، او اصل زبردست۔ اے سئیں ایوب خان دشتی دے واڑ ہن، ماشاءاللہ زبردست تھئے پئن۔ اے کچے دا علاقہ ہے۔ تھوڑا چلاوے سے صحیح ٹینکی کوں یار۔ سپرے ݙکھا ہاں کیڑھا ہے؟ کیڑھا کریندا پئیں؟ نہ، ایݙے ہا، اے ایویں۔ اے دوائی سئیں کریندا پیس گند والا۔ چلاوے ہݨ سئیں ٹینکی۔ تھوڑا تلے کرے۔ ہاں۔ ہک ہک کھیلے کوں کر نا سپرے۔ ہاں، ہاں۔ ہاں، ایویں کھیلے اچ ڄل پیا۔ اے سئیں چینل کوں سبسکرائب کریجو، بیل آئیکن کوں وی دباؤ تاکہ نواں ہر ویڈیو تساں کنے آوے۔ ٹھیک ہے سئیں، ہݨ بند کریس۔ اور تے ݙیکھ ڳئے ہݨ۔